مولانا محمد وبارك وسلم وصل عليه. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده، وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، ليظهره على الدين كله ولو كره المشركون. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنين، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. أنت شمس، أنت قمر، أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، ہو یعنی آئے رحمت للعالمین، ہو یعنی آئے رحمت للعالمین۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. بس دعا تئی روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ بس دعا تئی روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ عشق تئی دل بند میگا زند روزردار شپ کن۔ سید تو ولد آدم، خاتم تو انبیاء، سید تو ولد آدم، خاتم تو انبیاء، منکر ختم نبوت تارا مولا ژند و کپ کن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ رب تعالی ءِ ہزاراں کمک و مدد و توفیقا، رب مہربان ءِ مہربانیا مرچی درس سیرت نبوی ءِ مئے شمئے دیما 21می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ رب تعالی مارا و شمارا دینداری سنتیں زندگی نصیب بکن۔ جناب نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ مبارکیں سنتانی زندگی، مبارکیں نمونہ ءِ مطابق وتی زندگی ءَ را گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ اور رب تعالی مئے شمئے اے گوشگ و اے گوشدارگا را مروز قیامت شفاعت و شفارس ءِ ذریعہ بکن اور گناہانی معافی ءِ ذریعہ بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شفارس ءِ حقدار بوگ ءِ سبب و باعثی جوڑ بکن۔ عزیز دوستاں، روز قیامت مردم ءِ سہارا صرف ہمیشی، من گناہ و جرمانی معافی ءِ بچگ ءِ راہ صرف و صرف ہمیشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ انسان شفارس ءِ شفاعت ءِ حقدار بہ بی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شفارس ءِ نصیب بہ بی و پرائی واسطہ راہ ہموار بہ باں و ای طریقہ بہ بچی۔ صورت بچگ ءِ صرف و صرف ہمیشی۔ تو چمیشا انسان زندگی ءَ ای مختصریں انچیں کار بکن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شفارس ءِ ذریعہ و حقدار بہ بی اور شفاعت ءِ حقدار بہ بی، انچیں کار بکن کہ تو شفاعت ءِ حقدار بہ بے و تئی بچگ ءِ راہ ہموار بہ بی۔ بہرحال عزیز دوستاں، گوستگیں رندا عرض کتگا، پیغمبر علیہ الصلوۃ والسلام 50 سال زندگی مبارک، پنجمی سال تک تذکرہ بوتگا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ 47 سال عمرہ باہیں مشکلی درپیش بو مسلماناں۔ آ مشکل چیا کہ شعب ابی طالب توکا مسلماناں قید و بند کنگ بو، آہانی نان بند کنگ بو، گلہ و دان بند کنگ بو، آہانی گوما گپت و گیر پابندی آہانی سرا جنگ بو، آہانا، آہانی گوما معاملات ختم کنگ بوتاں، سور و بیاہ ختم کنگ بوتاں، آہانی گونڈو زورگ نہ بوتاں، وتی گونڈو آہانا دیگ نہ بوتاں۔ 3 سال آئے مشکل زندگی، یک شعب ابی طالب توکا، قید و بند توکا مسلماناں بڑا ہی مشکل گما وقتارا گوازینت۔ 3 سال شد و تنارا برداشت کو، پرکشی کو، پوری دنیا آئی نشان بنائیں تو مردمانا سبق دا مسلمانانا کہ انسان ہمائی کہ وتی ایمان ہر وہدہ فکرائیں، نہ وتی نان رعایت کن، نہ وتی آپ رعایت کن، نہ وتی سہولت رعایت کن۔ ایمان کے گپ کے بس کوہ بے اوشتی اور ایمان ہچبر وتی ضائع بوگا برداشت نہ کن۔ اے مسلمان نشانی، ہمیں مسلمان شان و شوکت و عزت۔ بہرحال، 3 سال تک قید و بندے توکا بوتا مسلمان۔ 3 سال کے گوست واجہ عمر مبارک بو 50 سالا۔ وہی طریقہ تفصیل گما واقعہ ما عرض کتا، بس میں خلاصہ خلاصہ گوشگا ہوں تاکہ دیمے گپانی سمجھا گڑا آسان بی بی۔ دیمے مردم آسان کو بھی سمجھی۔ اشیا چی بعد 50 سال عمرہ کہ واجہ بلا مشکل زمانہ گوست، چی چی بو، درست تفصیل گو میں اشمے دیما آتکا وتی گنجائش مطابق۔ لیکن بہرحال 50 سال کے واجہ بو اور اے اللہ تبارک و تعالی غیبی انچی نظام بنائیں کہ مشکل دراہگی اور مسلمان چری قید و بندہ آزاد بوتاں، مسلمان آزاد بوتاں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام و تمام مسلمان واسطہ ایک بلاہیں سہولتی بو کہ ساری مسلمان جیل و قید و بند اتاں۔ بہرحال مسلمان کے درتکاں یک نہ شد دو شد، دگہ مصیبتے، دگہ مستریں پریشانی اتک۔ آ چیا کہ ابو طالب وڑیں سہاریں انسانیا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم یلہ دا اور ابو طالب وفات کو، وہی ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ قید و بندہ چی کستریں مصیبتی نیا، بلکہ قید و بندہ چی بھی ہو سکتا ہے مستریں مصیبتیا کہ واسطہ کہ واجہ بلاہیں سہاریا، بلاہیں سہولتیا ابو طالب۔ اگرچہ مسلمان نبو، من ساری ہم تفصیل گما عرض ہم کتگا، لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ بلاہیں سہارئی بنے، بلاہیں سہولتی بنے۔ اچھا، ایشی چی بھی مستر، ای مصیبتا چی بھی مستر، غم در غم، پریشانی در پریشانی۔ حضرت ابو طالب وفاتا چی بعد ڈن سہارا ابو طالب آئی ہم وفات کو، لوگ سہارا و تسلی و تسکین حضرت بی بی خدیجۃ الکبریٰ آ ہم دو سے روچا بعد وفات بو۔ اے نہیں کہ ماہی کپے و سالے دو سے سالا بعد، دو سے روچا بعد، چیزی روچا بعد، پنچ روچا یا سے روچا بعد بی بی خدیجہ ہم وفات کو۔ ساری ٹپ ہم تازہ تاں، ٹپانا مسالہ گویا کہ پر ریچگ بو۔ اے طریقہ واجہ تکلیف بو، شدید تکلیف بو، واجہ سخت غم زدہ بو۔ اے سال نامی واجہ اے کو عام الحزن، غم سال، اے ملوری سال ایں کہ منی پوری سال غمے گما گوستا کہ یکیں سالا، یکیں روچانی توکا حضرت ابو طالب وڑی سہارے منا یلہ دا و لوگ توکا بی بی خدیجہ وڑی سہارے منا یلہ دا۔ اے واسطہ واجہ اے سال نامی اے کن عام الحزن، غم سال، غم سال۔ اے طریقہ واجہ باز مشقت بو، تکلیف بو کہ بی بی خدیجہ ہم وفات کو، ابو طالب ہم وفات کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام زندگی مبارک من تو چارگاں ایک عجیبی چیزی گندگا پیدا کی منا ترا۔ واجہ وھدی کہ وتی مات شکما بوت، پیدائش ساری آئی پت عبداللہ وفات کو۔ وھدی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر مبارک 6 سال رسید، آئی ماتا وفات کو۔ وھدی کہ آئی پدا آئی سہارا سے پسے پیرک بو، آئی واسطہ پیرک عبدالمطلب، ماتیا ہم، پتیا ہم، بیاتو گواریا ہم، اور آئی سہارا یا عبدالمطلب واجہ را سنبھالیت۔ اور ہمی طریقہ 2 سال گوست، 8 سال عمرہ عبدالمطلب بھی وفات کو۔ اے طریقہ میرا کہ ٹیم عبدالمطلب ابو طالب را لوٹائیں، یک ہستیں گونڈی ترا من تئی کرا یلا کنگا و روگا و خبردار شی ہر پیمیں حیالداری بکن۔ ہر پیما ایشی گوما خیالداری بکن، ایشی را سہولت دیگ ءِ کوشش بکن، ایشی واسطہ سہارئی ببو، شے ماتے جاگہ ماتی ببو، شے پتے جاگہ پتی ببو، شے بیاتو گوہارے جاگہ بیاتو گوہاری ببو، ہر رنگیں سہارا و ملجا و ماوا ایشی ببو۔ و ای طریقہ عبدالمطلب ای سبق ءَ را یاد کو، داکہ زندگ ہر پیمے، ہر رنگ تعاون، ہر رنگ سہارا دیگ ءِ کوشش کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را۔ بہرحال، وہدے کہ واجہ عمر مبارک 50 سال ءَ رسید، ای سہارا بھی یلہ کو۔ نو ہچی نہیں دگے۔ ای سہارا بھی یلہ کو۔ ما ساری عرض کتگا کہ ابو طالبہ کہ وفات کو، نو مردم شرارت شروع کو، واجہ دستانی کو جنگ شروع کو۔ اور یک رندے واجہ لوگا چی درکے، بدبختی زوری یکی واجہ سیاہیں امبری زلفانا آک ما ریچی اور آپ سیاہیں مبارک زلف گو آکاں اسپیت باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رنج و غم و پر درد دلے گما پدا واپس لوگا رو، لوگا رو تسلا ءِ واسطہ۔ بی بی خدیجہ اودا نہیں، ڈنا درکے سہارا ءِ واسطہ ابو طالب ادا نہیں۔ ای طریقہ واجہ بے انتہا غم و پریشانی بی۔ آخر باخر واجہ را چا مکہ جندا چی کشاں در کن۔ غالباً ما ہمدا چی بیان کتگا کہ واجہ مکہ چی در کنن، تو ادا مبو۔ ابو طالب است تو ترسا ساری ایشاں ہچ گوشت نکو۔ مذاق اڑائین، ترندیں سختیں گپ گو، ایذا رسانی ہر پیمے کو، دستانی گوما جنگ و لوگا چی در کنگ، ایشانی قوت نہیں، ایوستا ابو طالب بلائیں سردار، بلائیں مردمی۔ آئی موجودگی ایشانی ہمت نیست، ہمے وڑیں کار بکنن۔ لیکن ابو طالب کہ وفات کو، بس شن راہ ہموار بوت۔ واجہ در کو، بس مکہ جندا چی درائے دا چی دم ابو۔ بس پیغمبر علیہ الصلوۃ والسلام ای سوچ مبارک، ای سوچ، ای فکر گوما کہ طائف مردم سمجھداری مردم، طائف مردم دولتداری مردم، طائف مردم وانندہ مردم، طائف یک آبادیں علاقہ نامی، طائف یک سرسبز و شادابیں علاقہ نامی، اودے مردم شہریاں، اودے مردم سمجھدار و بیداری مردم، دولت ہم اشانی کہ راست، بلکہ نگیا ای دین گپارا بزوراں پہ ما سہولت بی بی۔ سے سردار است، مارا ہمیشاں دعوت دیں۔ حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ را پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی ہمراہ کاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت زید بن ثابت گوما روگائیں طائف سفر۔ واجہ طائفہ رو سربی، طائفہ کہ سربی اودے طائف مردمانا سے بلائیں سردار بی، ہمی سردارانی کرا رو اشانا دین دعوت داں۔ یک بلائیں افسوسی گونی ہم، یک بلائیں امیدی گونی ہم۔ افسوسیں کہ وتی جند لوگا چی در کنگ بوتا، جند شہر و دیارا چی در کنگ بوتا۔ اور بلائیں امیدی گونی کہ ایسیں سردار سمجھداریں مردماں، اگاں ای دین متین بزوراں، او ای طریقہ ای شرفدار باں و منی واسطہ ہم سہولت بی۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ ایشانی دعوت دیگا رو، ای بدبخت بجائے ایشیا کہ گپاں بزوراں مسلمانی اختیار بکناں، مسلمان و مومن بباں، انکار کناں، گپاں نزوراں، تہنا نزورگ ہم نہ، بلکہ شرارت کناں، پیغمبر علیہ السلام تکلیف ہم دیگا کوشش کناں، واجہ تکلیف ہم دیا۔ واجہ کہ اشان دعوت دا، یکی گوشی کہ نعوذ باللہ، اللہ ترا کعبۃ اللہ شریف پردہ درگا را داتا۔ دے کہ گوشی کہ من تئی گوما گپا تیار نہ۔ اور دے کہ گوشی کہ ترا اللہ دگہ زن نبی نہ رسے کہ ترا نبی بنائیں، ترا راہ داتا، نعوذ باللہ۔ ای طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام را تیز و تند و سختیں جواب رسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے انتہا پریشان بی۔ تہنا ای نہ کہ آہاں گپ نہ زو، تہنا ای نہ کہ آہاں گپ نہ زو، بلکہ بدماشیں، اوباشیں، غیر ذمہ داریں گونڈو و بچنکا پرماہاں کہ ای دوئیں روگاں اشاں سنگ ریچ کنے، سنگ بجنے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام طائفہ چی واپس درکے، واپس روگائیں۔ اوباشیں بدماشیں بچکانا پشتا دیاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا سنگ جنان بکنے، یکی تو شیں پیدل سفر، سفر مشکلات، سفر دم برگ، افسوس و ارمان و ناامیدی، تمامی مصیبت جمع ہاں۔ یک انسانی مسافر بی بی، تہنا مسافر بی نہ۔ یک مردمی المدار بی بی، غمزدہ بی بی، تہنا غم ہم نہ۔ یک مردمے لوگا چی در کنگ بہ بیت، نہ چی لوگے در کنگ ہم نہ، اور آ جگہ امید گوما برو، آئی امید ہم پروشگ بہ بی، اودے نا امیدی ہم نہ۔ اے تمامی مصیبت و تمامی پریشانی گوں پر دردیں دلے توکا جمع بہ باں تو آئی چی بستار و حیثیت بی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس روگائیں۔ مردم واجہ سنگ جنگاہاں، گونڈو واجہ سنگ جنگاہاں۔ حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ چاری سنگ اے نیمگا پیداکیں وتی سرگارا اے نیمگا کاں، چاری سنگ آ نیمگا پیداکیں وتی سرگا آ نیمگا کاں کہ من زید سرگا سنگ بلگاں، لیکن محمد رسول اللہ مبارکیں پاداں سنگ ملگاں۔ برے نیمگا اوشتی کہ سنگ منا بلگاں، واجہا ملگاں، برے اے نیمگا بی کہ سنگ منا بلگاں، واجہا ملگاں۔ ہمے طریقہ کنان کنانا و حضرت زید بن ثابت سرا ہونانی گوما رنگین بی، حضرت زید سر زخمی بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پادا مبارکانا میچو سنگ جنا کہ واجہ پاد زخمی با، شت بی نکا، آخر واجہ میچو تکلیف بی۔ زیادہ درد و تکلیفاں، زیادہ الم و پریشانیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نندی، لیکن اے بدبخشیں، بدبختیں و اوباشیں بچکاہاں، یکے ای دستگی، یکے آ دستگی، واجہ سہارے سرا پاد کنا اوشتاریناں، دوبارہ پاداں سنگ جنگ شروع کن، دوبارہ سنگ جنگ شروع کن۔ اوباشیں بچکانا گوشاں، سنگریچ کنے ہر جا رواں۔ اوباشیں بچکانا گوشاں، سنگریچ کنے ہر جا رواں۔ زید بن ثابت سر زخمی، او واجہ برکتی پاد زخمی۔ زید بن ثابت سر زخمی، او واجہ برکتی پاد زخمی۔ حضرت زید بن ثابت سر خونانی گوما رنگینی۔ حضرت رسول اللہ مبارکی پاد ہونانی گوما رنگینا۔ گونڈو سنگا جنان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکی پیدل سفری در آگئیں روگئیں نو ہچی مکنے۔ لیکن بہرحال ایشاں انگا بھی ہچ نکو، انگا بھی معاف نکو، نہ بخشت بدبختاں۔ پاداں سنگ جا، سفر پیدل گیں، شما وقت گوشے درا برو، پدا پاداں سنگ جنگائے، تاکہ شت مکاں و شریعہ ما بجنن۔ بہرحال ای قدر ظلم و زیادتی گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آخر باخر رو یک جاگہی سر بی، عتبہ شیبہ ءِ باغ راہ استا۔ من سر یکو طائف یک بلائیں آبادی علاقے بوتا، ایشی راہ ہم خوبصورت بوتگاں، چاریں نیمگا باغات، اے نیمگا ہم باغ، آ نیمگا ہم باغ، سرسبز و شاداب بوتا۔ عتبہ شیبہ ءِ باغ کے پیغمبر علیہ الصلوۃ والسلام ودی کہ حالت گندی، و ای غمے حالتاں کہ واجہ را گندی، دشمن دل ہم نرم رو۔ انسان دشمن کہ یک انسان یکے دشمن بی بی، اچ وڑیں تکلیفانی توکا بی بی، آئی نزدیک کمو کہ انگا بدتر بی بی، انگا بدتر بی بی، اے دل بہ رحم نہ رو۔ دشمن کہ یکے سرا مہربان بی بی، جانی دشمن کہ یکے سرا مہربان بی بی، گڑا اے تکلیف و مشکلانی کوا حد، حد کتا غم و پریشانیاں کہ دشمن دل ہم نرم شتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام عتبہ شیبہ ءِ باغ ءِ کرا نندیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی مولا کریم ءِ نیمگا متوجہ بی، دعا فرمائنی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کا، اے منی مولا کریم، من شکایت کنگا اوں وتی غم و پریشانی ءِ۔ یا مولا کریم، من شکایت کنگا اوں وتی مردمانی بے عزت کنگے۔ یا مولا کریم، من شکایت کنگا اوں وتی تدبیر کمزوری، وتی طریقانی کمزوری، وتی جند کمزوری شکایت کنگا اوں۔ یا رب العالمین، یا ارحم الراحمین، تو رحم کنوکاں چی بھی گیشتر رحم کنوکے۔ تو غم زدہانی رب ئے، تو غریب و فقیر و کمزورانی رب و مربی ئے، پروردگار و حامی ئے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر دردیں دلے گوما، مسافری حالتے گوما، مظلومی حالتے گوما، مضطریں حالتے گوما، مجبوری حالتے گوما، دست چستاں رب بارگاہ دعا کنگائیں۔ مسافر دعا چونے قبول بی؟ غمزدہ و مضطر دعا چونے قبول بی؟ غریب الوطن دعا چونے قبول بی؟ مظلوم دعا چونے قبول بی؟ و نبی دعا ویسا ہی قبول بی؟ سجا یا جگہ بہ با دعا قبولیت چے بستارے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر دردیں دلے گوما، ارسیگی چمانی گوما دعا کنگائیں۔ دعا کنان، دعا کنان واجہ فرمائنی، اے مانی مولا کریم، تو اگاں گوں من ناراض نہ ئے، منا پوریں دنیا ء بھی پرواہ نی۔ اگاں تو ناراض نہ ئے، منا کسی پرواہ نی۔ ان لم تکن غضبانا فلا ابالی۔ تو اگاں ناراض نہ ئے، من کسی پرواہ نہ داری، کسی پرواہ نی من۔ تو بس ناراض مبو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ای طریقہ دعا کنان، عتبہ شیبہ دل رحم رو، غلامہ گوشاں کہ سک پریشانی مشکل تہائیں۔ تو ای کمو انگوراں، ای پلیٹ تہا کن بر بدے، بلی کموکی وا، کموکی بلی افاقہ گیشتر بی۔ اداس نامی یک غلامی بی، ای غلام زوری پلیٹ انگورانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما ایر کن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بسم اللہ وانی، انگور دانگا چست کن۔ بسم اللہ وانگے گوما اداس گوشی، چونیں جملہ ای تو ادا کنگائے؟ ای شعر و دیارانی توکا ایشی وانو کس نی ادا۔ واجہ فرمائنی، زاناں تو کجام شعر ہے گے؟ شما نینوا نشتگوں۔ اچھا، تو نینوا حضرت یونس ابن متی علاقہ ہے گے، ہاں؟ یونس علیہ السلام ہے۔ یہ حیران بو، تو یونس علیہ السلام چونی پجا کرے؟ تو چونی مردمے کہ یونس علیہ السلام زانے؟ ادا وائی و کس نہ زان۔ شی یونس ما چون زانی؟ یونس میں برات ہیں، آ بھی نبی، من بھی نبی ہوں۔ آ بھی نبی ہے، ما بھی نبی ہوں۔ آ ہم نبی ہے، ما ہم نبی ہوں۔ فوراً اداس رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پیشانی تھارا بوسا داں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں مبارکیں دستاں بوسا داں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں قدم مبارکاں بوسا داں۔ اور ای طریقہ واجہ کے بوسا داں، ای واپس کے رو وتی واجہ کارانی کرا، واجہ کار تو چی کنه؟ ما انگور رندا رسینگ را داتا تو ادا دست و پاداں چکگائے۔ او ای مرد، آ، گوشگا، عتبہ شیبہ، ای مرد کہ ایشی دین دگری، ایشی دین نہ مئے دینی نہ شمئے دینی، ایشی دینا چی شمئے دین شتریں۔ و ای طریقہ اودا سرا سمجھائینی و ای پیم دینا چی برداشت، دل پروش کنگے کوشش کن۔ فرمائنا کہ جنگ بدر کے وھدے کہ موقع بی، اداس گری کوکار کا، مروے جنگا، مروے جنگا، کہ شما وتی مقتل نیمگا روگائے، شما وتی مرگ جاگہ نیمگا روگائے۔ ای رسولیں، اللہ نبی، ای جنگا ہر کجا مردم برو رسوا و برباد بی، ہچبر مروے، گری تی کوکار کو۔ مردم تو گریو، ما چون نگیوی، منی واجہ کار مرگا روگا۔ ادا کس برو مچی شتا، ای ربی دیما مقابلہ کس بکا لٹا وا۔ واسطے کہ اللہ برحقی رسولیں، اللہ نبی۔ حضرت بی بی عائشہ صدیقہ عفیفہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، یک رندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم را جست کن کہ منی واجہ تو بگو کہ جنگ احدا چی بھی مشکل ترین زمانہ تئی سرا اتکا یا نیتکا؟ جنگ احدا واجہ سخت تکلیف دے گو۔ واجہ چہرہ انور زخمی کنگ بو، دنتان مبارک شہید کنگ بو۔ و ای طریقہ مسلمان بازی ہم شہید کنگ بو۔ سک مسلمان تکلیف بو، زخمی بوتاں، مشکل در مشکل زمانہ۔ تو بی بی عائشہ واجہ احدے ترانا گیت، واجہ احدا چی بھی مشکل ترین وقت کرا گوستا گو۔ اے زندگی مبارکہ احدا چی مشکل ترین۔ واجہ فرمائیت، ہو، احدا چی مسترین وقت ہما وہدا کہ من وتارا طائف سردارانا پیش کو، و طائف سردار منی گپارا نہ مننے و نزو۔ و ای طریقہ سنگریچ کو بدبختاں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام اتک، راہ روان روان مقام قرن الثعالبہ واجہ کے رسید۔ واجہ فرمائنی من چاریں آزمانا چہ یک جمرے اتک منا سائگی کو، یک جمبرے منا سائے کتا، سرا ما چیز کہیں جمرے، جمرے توکا جبریل امین آواز اتک۔ اے رسول اللہ، طائف سردار و بدبخت ہرچی ترا سوال و جوابی کتا، ای جواب رب تعالی عرش برینا ہم اش کتا۔ لہذا ای منی ہمراہ داریا کوہ پرشتہ اتکگا، ملک الجبال اتکا کہ ایشی ءَ را کوہ ذمہ داری گونی، ہرچی لوٹے کوہانا ہما وڑکا، مرچی تئی کرا اتکا، ہرچی تو گوشے ہما وڑکا۔ کہ تئی سرا ظلمانی حد درجہ کنگ بوتا، بے انتہا تئی سر ترا مظلوم بنائینگ بوتا۔ وہدے کہ ملک الجبال سلام دا رسول اللہ، رسول اللہ کوہانی پرشتہ سلام دا کہ اللہ ءِ رسول تو ہرچی گوشے بگوش ما ہما وڑ کئیں۔ اگاں تو لوٹے کہ مکہ و طائف ءِ مردم دو کوہ ءِ درمیانا نشتگاں زندگی گوازینگاں، آئی دوئیں کوہانا من ملارینی بلے مردم ختم باں۔ دوئیں کوہاں ملارینی بلے مردم ختم باں۔ شنی نام و نشانی گارو بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، نا، نا، آئی وڑ مکا، بلکنگی امید ہمیشیں کہ ایشانی نسلا چہ یک مردمے در کہ مسلمان بی، منی وحدہ لا شریک صرف عبادت کنوک بی۔ نہ منی صرف کسا اللہ علاوہ کسا نہ منی، اللہ گما کسا شریدار نہ کن۔ امید ہمیشیں کہ ایشانی جندگا ایمان نیارگا، ایشانی نسل مردم ایمان کاراں۔ کوہ پرشتہ ایں گپاں اشکوں۔ گوشی واقعی اللہ ترا رؤف بنائیں تا تو رؤف ئے، اللہ ترا رحیم بنائیں تا تو رحیم ئے، اللہ ترا مہربان بنائیں تا تئی وڑی مہربانی دنیا ہا نی۔ اے رنگ ظلم و زیادتی تئی گما کنگ بوتا، برداشت و صبرا بچار، شفقت بچار، مہربانی بچار کہ اے حالتا ہم گوشی کہ بلکہ مسلمان بن جہنما چی بچو کو۔ یک قابل گو گپے استی، ایشی مردم بہ سمجھی۔ گپ اشیں کہ حضرت نوح علیہ السلام وتی قوما را کہ سمجھائیں نا، وتی قوم سمجھائینگا چی بعد اللہ کرا دعا کو، اللہ نوح کس مہ بچائے دا، درست بکش برباد کن یلہ دے۔ اے شہر و دایرہ کس زندگ مبا، کس یلہ مبی، درست بکش۔ اے زندگی قابل نہ خدا سر سرزمین ہے۔ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کو کہ یا اللہ، جی ملک الجبال را گوشی، پرشتہ، کوہ پرشتہ گوشی کہ بلکہ ایشانی نسلا چہ یکی مسلمان بی ایمان کاری است مجا۔ اے راز اصلا ایشا کہ اللہ تعالی نوح علیہ السلام دعوتا چی بعد حضرت نوح علیہ السلام را حال دا و گوشت، نہ اے مسلمان باں، نہ کہ ایشانی نسل مردم مسلمان باں۔ تب جا کہ نوح علیہ الصلوۃ والسلام شفقتیں دست چست بوتاں، یا مولا کریم، تئی پاکیں سرزمین وتی چریں گنداں چی پاک بکن کہ نہ اے مسلمان باں، نہ ایشانی نسل شر باں، نہ اے شر باں، نہ ایشانی نسل شر باں۔ اے واسطہ بددعا کو ختم بہ۔ پیغمبر علیہ السلام را اللہ تعالی حال داتگا کہ امید ہمیشیں کہ تئی اے مردم کہ گپا نزورگاں، ایشانی نسلا چی یکی در کے وحدہ لا شریک عبادت کنوک بی، واسطہ واجہ۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا فرشتہ کہاں، ای گزارش کنا، ما کوہاں دونے ملاریں، بلے سجا ختم باں، اجازت نہ داں۔ واجہ گوشی کہ نہ، بلکہ ایشانی نسل مردم یکی مسلمان بی۔ واجہ دیما سفر کنان، طائفہ چی واجہ مکہ روگا این۔ مکہ نزدیک رسی، واجہ ہمراہ زید بن ثابت رضی اللہ تعالی عنہ۔ مکہ وھدے کہ نزدیک بی، حضرت زید واجہ فرمائنی، واجہ تو مکہ چون پترے، مکہ چون رہے، تو طائفہ ہمیں واسطہ شتگے کہ ترا مکہ چی در کنگ بوتا۔ نو وتی لوگا، وتی دیارا چون پترے، وتی وطنا چون پترے۔ تئی نو راہ بنداں، ترا مکہ چی بھی در کنگ بو، ترا طائفہ چی بھی در کنگ بو، نو کجا رواں من تو؟ حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ ای سوال سرا رسول اللہ فرمائنی کہ رب تعالی وتی نبی آرا غالب کاں، رب تعالی میں وہی مصیبت پچ کنگے راہ، ای مصیبتا چی دراگے راہ پچ کاں۔ ہچ غم مکاں، اللہ وتی نبی مدد کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قاصدی راستہ اخنسے کرا کہ اخنسا بگو محمد گوشی من کائیں مکہ پتری، منا اجازت بدے۔ اخنس گوشی کار گوں من نبی۔ پدا واجہ قاصدی را داں سہیل ابن عمرو سرا کہ محمد ابن عبداللہ رسول اللہ گوشی کہ ما کائیں مکہ داخل بی، منا اجازت بدے، منی شپارس بکنے، منا پناہ بدے۔ تو اے ہم گوشی گوں ما اے کار نبی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جندے لوگا چی در کنگ بوتا، وتی جندے لوگے پترگے ہم اجازت گرگائیں۔ رسول اللہ دگہ قاصدے را دا، حضرت مطعم بن عدی کرا، مطعم بن عدی کرا قاصد رو۔ مطعم بن عدی گوشی، محمد مکہ کئے نیلی، ضرور بہ ضرور محمد مکہ پتری، وتی خاندان مردمان زوری، وتی چک و اولاداں زوری، تیر و قطار بھی کہتے محمد رسول اللہ رندا کہ اے کوا نالائق بوتا کہ محمد رسول اللہ جند مکہ شریفا چی بھی در کنگ بوتا۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا شان گوما مکہ پترینگ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کعبہ شریف رو، وتی مبارکیں بابرکتیں لنٹانی گوما حجر اسود آ بوساداں چکی۔ حجر اسود چکگا بعد چپ و چاگردا کعبۃ اللہ شریف خوبصورتی رب لوگے طواف کا۔ طوافا چی بعد رسول اللہ دو رکعت دوگانا وانی، دو رکعت وانی۔ پدا حضرت مطعم بن عدی ہمراہیا واجہ وتی لوگے نیمگا رو، مطعم بن عدی گوننگو، مطعم بن عدی چکام گوننگو، چپ و چاگردا واجہ حلقہ بنائیتا، تیر و قطارا انتجا، زام گونا، اسپر گونا، تمامی وتی سلاح گونا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا واجہ لوگا سرکا۔ سجنا گوشی قریشے کہ رسول اللہ ءَ را ما پناہ داتا، محمد ءَ را ما پناہ داتا، لہذا شما محمد ءَ تکلیف مدیے، اجازت اتنے بلے یعنی مکہ نندی، اجازت اتنے بلے مکہ نندی۔ مکہ شان و بستار محمد رسول اللہ ایں۔ لہذا شمے کجام بیوقوفی کہ شما محمد رسول اللہ تو دی جندے مکہ شریفہ چی بھی در کنے؟ اے شمے نالائکی بنی۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام ای طریقہ شان گوما مکہ شریفہ داخل بی۔ لیکن واجہ ودی کہ طائفہ چی مکہ روگا بی، یک چیزی مردم بھی سمجھ، ہر وقت دین خدمت کنگا اے، دین محنت کنگا اے، ایشاں ضائع ہچبر مہ سمجھ۔ رب تعالیٰ فرمائتا، وذکر ان نفعت الذکریٰ، فذکر ان نفعت الذکریٰ، نصیحت بکن اگر نصیحت فائدہ داں، یعنی تو نصیحت اچ وڑا فائدہ داں، نصیحت کاری بھی فائدہ، اگاں ہدایت سرا کے ہم ترا فائدہ ہیں، اگاں ہدایت سرا نے ہم ترا فائدہ ہیں، ہر رنگ و دروشم ترا فائدہ ہیں۔ یہ واسطہ کہ اگاں ہدایت سرا نے ترا وتی گوشگے و دعوت ثواب رسی، ترا وتی گوشگے ضرور ثواب و اجر و مز رسی، تو یک ذمہ داری ضرور پورا بی۔ لہذا گوشگ و نصیحت، دعوت دیگ، واز و بیان کنگ فضول نہیں، ضرور ایشی فائدہ ماں۔ یہ رسول اللہ مبارکیں گپاں، قرآن مجید آسمانی عرش برین اتکگیں کلام گپاں۔ لہذا یہ مضبوطیں کلامے، یہ مضبوطی رسول اللہ شریعت و دین قیمی، دین متینی، ایشی ضرور تاثیر و اثر ماں، ہچبر ایشی فضول مسمجھ کہ من کار کنگا وچ نہ بوگئی۔ اخلاص گوما بس بجڑ گوں رب تعالی مدد تاں چمانی گوما گندے۔ تو پہ مائی گوشگا اتوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائفہ چی کہ در کنگ بو، مکہ شریف نیمگا واجہ کہ روگا ہا، تو جاگہ واجہ داشت۔ پیدل سفریں جاگہ راہ دوری، بہرحال جاگہ واجہ داشت۔ دارگا چی بعد واجہ نماز وانگا لگے۔ نماز وانگا، قرآن شریف وانگا، نماز تلاوت کنگا، قرآن شریف جنانی یک جماعتی نصیبین لہتیں ہپت جن کے چاری کلامی خوبصورتیں قرآنی، عجیب و غریبی کلامی، شیرینی کلامی، زندگی برچشیں کلام نہ اشکتا۔ ای کلام قرآن ایش گوشداراں، قرآن گوشدارگا چی بعد سیدھا رواں مسلمان ہم باں، قرآن گوشداراں مسلمان ہم باں، پدا رواں وتی علاقہ دین محنت کنگا ہم لگاں۔ ای رسول اللہ صلی اللہ علیہ وسلم قربانی یعنی مزہ کہ رب تعالی مکہ چی ڈن ہم دین شنگ کنگ شروع کو۔ غیبی نظام انچی بنائیت کہ مردم دعوت دیگا، جنات دعوت دیگا آتا و مردمان دعوت دیگا ہاں۔ رب تعالی قرآن مجید تو کئی واقعہ را تذکرہ کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم را حال دا کہ تو نماز بوتگے، چیزی جنات تی قرآن غور گما گوش داشتا، رب تعالی ہدایت داتگا، مسلمان بوتگا، تنا مسلمان بھی نہ بلکہ دین دعوتا نو شنگا محنت بھی کنگا۔ دین دعوت شنگا نو محنت بھی کنگا۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام شان گما دوبارہ مکہ داخل بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ شریف آئیں۔ اے زمانہ حضرت طفیل ابن عمرو دوسی رضی اللہ تعالی عنہ مکہ شریف کے یک بلائیں شاعریاں ہم، بلائیں زانتکاریاں ہم، بلائیں سرداریاں ہم، بلائیں عزتداری مردیاں ہم، وتی قوم و راج مسترا ہم۔ حضرت طفیل رضی اللہ تعالی عنہ قبیلہ دوس گما تعلق تھی۔ واجہ وھدے کہ مکہ کے مردمانی ایش، یعنی قریش و دین مخالفینانی عادت بوتا و انگا عادت ہیں کہ ہر وحدا مسلمانانی گما دیندار گو مردم دل پرشا کوشش کن تاکہ دینداران چی بدزن بی بی، دیندارا ممنی، مسلمانا ممنی، عالمانی گما بدزن بی بی، دینا چی دور بگے آسان طریقہ ہے۔ تو ایشاں اے پروگرام منتا حق مکہ کہ ایشی واجہ بارہا غلط بیانی بھی دیے۔ آئر بسم ایشی کرا مرو، اے بلائیں جادوئی، نعوذ باللہ، بلائیں ساحری، ایشی کرا کہ رہے، اے ترا وتی جن چکاں چی دورا کنائینی، وتی سیاد وارثاں چی دورا و جدا کنائینی، ایشی کرا مرو، ایشی کرا مبے۔ تو بہرحال حضرت طفیل کہ مردم ایشاں چو گوشگ لگ کہ بھئی یک مئے کرا بلائیں جادوگری استی، نعوذ باللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایشی کرا ہچبر مرو۔ اگاں تو ایشی کرا شتے، ایشرا یک انچیں چیزی گونے کہ جن و مرد چر ایشی چی جدا باں۔ اور اے طریقہ تفرقہ بازی بی، مردم جدا بی، وتی ماتا چی پتاں چی کرا مرو، چی کلاما گوش مدار۔ عجیبی تاثیری مان۔ حضرت طفیل گوشی، او ما چاری بلائیں خطرناک مسئلہ ہے گڑا۔ کہ ایشی کلاما گوش دارے جن و رو دستا چی۔ بلائیں چکا مائی گما جنارا زورتا ما ای کہ مفتا رو۔ اور ای طریقہ مات و پت رواں، بیا تو گوار و سیاد و وارث دستا چی رواں، بلائیں نقصان ہے۔ ای طریقہ ای چونکاں پکی وتی دنیا ہے، ای گوشا ماچن تو ای گوشا ماچن۔ دوئیں گوشا پکی دنیا ہے ماکاں کہ غلطی بھی ایشی گپا ما ایش کنی، ایشی کلاما غلطی بھی ما ایش کنی۔ ارادہ و غیر ارادہ، نیت و بی نیت ایشی کلاما ما ایش کنی کہ ایشی کلاما ای پیمیں تاثیری مان۔ حضرت طفیل وت فرمائینی، یک رندے ما عجیب بو، ما چاری کہ من ذہنا گپے یات کہ با ما وت بلائیں شاعری ہوں، ما وت بلائیں ادیبی ہوں، ما وت بلائیں ماہریں مردمی ہوں، کلام شری و عربی ما چہ درساں گیشتر و شتر زانی، کلام یک بری ما گوش داری، باری چونے اگا حرابی ہو نہ زوری نی۔ اگاں شریں زورگی کلام زوری نی، منا وتارا پہچان است، من دگرانی پرچا غلام ہوں، دگرانی پرچا گپے سرا ہوں۔ وھدے کہ منی وتی سمجھا کہتے گڑا آہانی من ہچ پرواہ نہیں، من گپا گوش داری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز وانگائیں، حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ کلاما کموکی گوش داری، گوش دارگے گوما گوں کلام شرکنی رسول حضرت طفیل دلا پتری۔ کلام تامداری حضرت طفیل دلا پتری، نقش بی، پیوست بی۔ حضرت طفیل نو دلمانگ بی کہ ما ای کلام آئی دین و اسلام آئی کلام بزوریں۔ رسول اللہ نماز وانگا بعد حرم شریفا درکے وتی لوگے نیمگا روان، حضرت طفیل ہم دنبا کپتا رواننگو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا رو، واجہ گوشی وتی مبارکیں اسلام منا پیش بکا کہ چونی شیرکنی کلامی گونی۔ مبارکی کلامی۔ روایت ہے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونت، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن له کفوا احد۔ وانگا گوما کو بس شرکنی دلا پیوست بو۔ چونی تامداریں کلامی، چونی تامداریں کلامی۔ منا و ترا محسوس نہ بی اگاں شیطان منی تئی جند بیماریں، یک مردمی تپی بی بی، تپی بگی، شرکنی شربت اگاں زہر بہ بن، شی مانا ای نہیں کہ شربت زہر، شی دپ زہر۔ اگاں شرکنی کلام یک را محسوس نہ بی، شی مانا ای نہیں کہ شرکن نہیں، نعوذ باللہ، یا کہ تام مانی، تام ترا مانی، تئی دپ دلا تام مانی۔ دل انسان کے زنگ بی، نیکی وشی و تام و حلاوت ای دلا چی در کنگ بی زیادہ گناہ چی۔ رب تعالیٰ فرمائتا، کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ اشانا ہچ مرگ نہیں، صرف و صرف اشانی دل زنگن گتگاں، دلانی زنگانی گرگ وجہ چی۔ حق برحقی سمجھانے، ناجائز ناجائزی سمجھانے، درستگی ٹھیک و درستگی و ثواب ہم سمجھانے۔ حق تام مان نبی، کلام تام مان نبی، نیکی را تام مان نبی، نا نیکی تامداری نیکی بی تام بنی۔ اے وجہ چی؟ وجہ صرف و صرف دل زنگ بوگے وجہ چی؟ دن کہ انسان زنگ بی گڑا اے مصیبت گر۔ بہرحال واجہ قل اللہ شریف وانی، قل اعوذ برب الفلق ہم وانی، قل اعوذ برب الناس ہم وانی۔ حضرت طفیل مسلمان بی، واجہ فرمائنی کہ ما وتی قوم سردار و مستروں، منا اجازت بدی، مرے وتی قوم مردم ہم مبارکیں کلام سکارینی، وتی قوم مردم ہم مبارکیں اسلام و دین و مذہبا سکارینی۔ حضرت طفیل، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت و دعاہانی گوما وتی علاقہ رو، وتی اولی سلا جنی آدم دعوت داں، آ ہم مسلمان بی، وتی پتا دعوت داں، آ ہم مسلمان بی۔ چارتی منی لوگ مردم وہدے کہ مسلمان بوتاں، ڈنا در کے وتی قوم مردم سمجھائینی، لیکن قوم مردم گپا شروع نزوراں۔ فوراً کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، اے اللہ رسول، ایشان ما سمجھائیں تا وتی قوم مردمانا، تئی مبارکیں شیرکنیں کلام بیشن نزرتا، ایشانی واسطہ بددعا بکن، بلی برباد باں کہ تئی مبارکیں کلام زورگا تیار نیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونیں شفیقیں نبی کہ وتی مبارکیں نبوتی دستانا چست کن دعا کن، اللہم اہد دوسا وأت بہم، مولا دوس قبیلہ ہدایت بدے، اشانا وت من محمد کرا بیار۔ حضرت طفیلہ گوشی تو برو نرمی گوما اشان دعوت بدے، بسمجھائین، دین و شریعتا بسمجھائین۔ حضرت طفیل رو، وہدے کہ زمانہ یا بعد واپس کیتے تو 70 یا 80 لوگ مسلمان بی کیتے۔ 70، 80 لوگ مسلمان بی۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا وت کاہاں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای دعا قبول بی، مولا قبیلہ دوسا ہدایت بدے، وشا وت بیار منی کرا۔ اللہم اہد دوسا وأت بہم۔ مولا دوسا ہدایت بدے اور اشان بیار منی کرا وت سر بکن۔ وت مسلمان باں۔ وہی طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم کاہاں غلامی اختیار کنا۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہگونگیں مبارکیں چہرہ انورے آہانا زیارت نصیب بی۔ بہرحال، ما اے عرض کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ 50 سال کے بو، واجہ درتک چہ قید و بندا چی، تو واقعہ چی چی بو کہ بی بی خدیجہ وفات کو، ابو طالبہ وفات کو، واجہ چہ مکہ در کنگ بو، واجہ طائفہ شو، طائفہ ہم در کنگ بو، طائفہ ہم تہنا در کنگ نا، جنگ ہم بو، تکلیف ہم دیگ بو، مشکلاتانی دیمپان ہم کنگ بو، ظلم و زیادتی ہم کنگ بو۔ اے مشکلاتانی گوما، اے تکالیفانی گوما، اے شدائد و مصائبانی گوما دوبارہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ شریف کے پناہ لوٹی، اخنس گوشی من ترا دات نہ کئیں، سہیل گوشی من ترا پناہ دات نہ کئیں۔ آخر مطعم بن عدی ہمت کاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوبارہ مکہ شریف جاگہ داں و پیغمبر اسلام دوبارہ مکہ شریف دوبارہ زندگی بسر کنگ شروع کر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر مبارک 51 سال رست۔ یک عجیب و غریبیں واقعہ پیش اتک۔ واقعہ معراج واقعہ۔ معراج معنی چی؟ معراج معنی سیڑھی۔ معراج معنی زینہ، سیڑھی اوشا معراج۔ کہ ایشی ذریعہ مردم برزا برو۔ معراج چونکہ واجہ سیڑھی ذریعہ براق سرا واجہ شو۔ یہ واسطہ ایشی نام ہی معراج مشہوریں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی ہم معراج آزمان عرش برینا ملاقات لوٹائیں۔ اور یہ واسطہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین متین خاطرہ ہچ پیمیں تکلیف نیشت، ہر رنگیں ایذا برداشت کو، ہر رنگیں تکلیف برداشت کو، ہر رنگیں ذلت و بے عزتی برداشت کو۔ رب تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم را دین متین خاطرہ یہ پیمیں ذلت و بے عزتی، تکالیف و مصائب و شدائدانی برداشت و پرکشی برکتا یک انچیں انعامی دا کہ آ وڑیں انعام نہ اش دنیا، نہ رسول اللہ ساری کسی را دیگ بوتا، نہ رسول اللہ بعد تا روز قیامت کسی را یہ پیمیں مبارکیں ہستی نعمت دیگ بی کہ وتی دنیا زندگی ہم وتی مولا کریم آزمان عرش برو، عرش برینا ہما جاگہ تک برو کہ عام فرشتہ بھی اودا اجازت نہیں اودے روگے، ایشی چی بستر برو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما اللہ تبارک و تعالی راز و نیاز و حلوت کو، یہ خصوصی ملاقات رب تعالی آسمان بو، یہ پیمیں نعمت نہ رسول اللہ ساری کسی دیگ بوتگا و نہ کہ رسول اللہ بعد۔ یہ واسطہ کہ رسول اللہ دین متین خاطر انچی تکلیف برداشت کو، انچی ایذا برداشت کو کہ یہ وڑی ایذا نہ ایشی چی ساری کسیا سگتگا، نہ کہ ایشی چی بعد کسیا سگت۔ اے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم اعلیٰ درجہ آ ایذا رسانی وہدے کہ برداشت کو، اوپار کشی کو، رب تعالی ہم معراج وڑیں اعلیٰ و بالائیں نعمت، ایشی بدلا، ایشی مزدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را نصیب کو کہ 3 سالہ شدے زندگی، 3 سالہ چگردی تاک وارتا گو زندگی گزارا کتا۔ اور ای طریقہ شد و تن زندگی گوازینتا، 3 سالہ دین متین خاطرہ بزگی زندگی اختیار کو، رب تعالیٰ ایشی نعمت، ایشی انعام ہمیشہ دنیا توکا معراج نصیب۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج سفر چو بو کہ درسن ساری واجہ ام بی بی ام ہانی لوگا چی مسجد حرام، مسجد حرام چی مسجد اقصی، مسجد اقصی ما چی پدا ہپتیں آسمانانی سفر، اللہ ملاقات، پدا واپسی، ای معراج۔ اور ای سفر کہ ایش دو ناما، یک نامی اسراء، یکی اوشا معراج۔ اسراء گوشاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مسجد حرام چی بگر مسجد اقصی تک کے سفرا دیما چی پدا ہرچی بو آ معراج۔ ایش گوشاں اسراء، چکا تک اسراء گوشاں، دیما پدا معراج گوشاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک شفی حضرت بی بی ام ہانی لوگا وپتا وابیں، نیم وابی حالت۔ حضرت بی بی ام ہانی حضرت ابو طالب فرزند عزیزہ، دختر عزیزہ، حضرت بی بی ام ہانی، حضرت علی گہار، حضرت بی بی ام ہانی، طالب گہار، حضرت بی بی ام ہانی، عقیل گہار، جعفر گہار، حضرت علی گہار، حضرت ابو طالب چک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوزتک، حضرت بی بی ام ہانی یک شرفداریں، ذمہ داریں، سمجھداریں، تابعداریں، بیداریں جنی آدم۔ حضرت بی بی ام ہانی لوگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام فرمائنگائیں، استراحت فرمائنگائیں۔ واجہ چاری اچانک نیم وابی حالتیں، لوگے چھت ترکے۔ چاری عجیب و غریب جبریل امین ظاہریں۔ نو زانگ بوگائیں جبریل مچی آہگ دگہ اندازیائیں، گڑا واقعہ بھی مرچی دگہ اندازیائیں۔ حضرت جبریل امین ظاہر بی، صادق امین دیم پہ دیما، جبریل امینا درآمدیں فرشتہ بھی ہمراہاں۔ آدگہ فرشتانی گوما رسول اللہ وابا پاد کن، رسول اللہ زوری رو سیدھا کعبہ شریفا، کعبۃ اللہ شریفا بارتے، واجہ حطیما وپسی آرام کن، حطیما واجہ وپسی۔ یہ چا کعبۃ اللہ شریفا کسی شتا، نہ شتا اللہ نصیب بکن۔ پوٹو توکا ما شما دیستا کہ بچا یہ کعبۃ اللہ شریف ہیں، یک سیڈ یا بچا وہ چو ما اے وڑے گونڈی دیواری۔ ما اے وڑیں دیوار ہیں، کسے دیستا نا، سمجھا پیدا کہ گپ شوے۔ سیڈ ء بچا نا، چو گول نمونہ دیوارے کمو نشانی استے چو گول۔ ما اے پیما گول ہیں۔ پورے گول نہیں۔ کعبہ شریف دیوار اچ بغیر چو کوئی ما اے پیما گول ہیں۔ ای درمیان ای جاگہ گوشاں حطیم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وپتا، ہمدا شو وپت۔ ایشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مدہ رسید سر کو۔ بی بی ام ہانی لوگا چی پادت واجہ حرم شریف شو وپت۔ کعبۃ اللہ شریف توکا وپت۔ یہ حطیم پہ کعبۃ اللہ شریف توکی حصہ ہیں۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام ودی کہ حطیم وپت آرام کنگا لگ گئے۔ واجہ وپت واب کا، وابا چی بعد حضرت میکائیل علیہ السلام گوں جبریل امین علیہ السلام کے واجہ دوبارہ وابا پاد کن۔ جبریل امین گوں میکائیل علیہ السلام گما صادق امین را زوری وتی ہمراہ کا، ما چاہ زمزم سرا با۔ چاہ زمزم سرا با، رسول اللہ وپینی، مبارکیں سینہ اطہرا را تل جن، مبارکیں قلب مبارک، قلب اطہرا در کن، قلب مبارک زوریگی ما زمزم چاہ آپانی گوما شودی، شودگا چی بعد اشانا آزمانا چی یک برتن یک درپگے گومی، سہرے درپگے گومی، سہرے درپگے توکا حکمتا مانا، ایمانا مانا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قلب مبارک توکا ای تمامی درپگے حکمت و ایمان را مان کن۔ تمامی حکمت و ایمان درپگے ٹھلائی دل مبارک توکا۔ ریشی چی بعد قلب مبارک کا پدا مبارکی سینہ حوالہ کن۔ سینہ مبارک کا پدا دوچگا لگن۔ من ساری عرض کتگا ابتدا ہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں قلب اطہر چار رندا صحیح حدیثانی مطابقا تل جنگ بوتا، دل مبارک شودگ بوتا، پدا پیش کنگ بوتا۔ وہی من تفصیل گو ما ہر یکی وتی جاگہ آتکا ما نروی۔ لیکن بہرحال انچو شمارا یاد بہ بی کہ من گوشتہ بوتا کہ چار رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکی سینہ اطہر تل جنگ بوتا، سجیں راز بھی من گوشتگ۔ اور ای طریقہ ہا آخری رند ہمیشہ سیمی رند نبوت وعدہ بو، چارمی رند، ای چارمی رندا، ایشا چی بعد پدا نبو۔ ای چارمی رندا کہ واجہ اس قلب اطہر درگ بو۔ صحابہ فرمائنا، موتی چمانی گما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سینہ مبارکہ ٹانکہانی نشان وتی چمانی گما دیستگ کہ ٹانکا جتا دل مبارک۔ بہرحال واجہ سینہ اطہرا گوں واجہ قلب مبارکہ، دل مبارکہ گوں زمزمی آپانی گوما شودا، ایمان و حکمت گوما پر کنا، پدا دوبارہ دلا مان کنا، واجہ پشتا مہر نبوتا دوبارہ جنا۔ ای بھی من گوشتا کہ واجہ مہر نبوتی پشتا نشانی بوتا، اور اے نشان واجہ پیدائشی ہم بوتا، اور اے ٹیمبا کہ دوبارہ جنگ، ای دوبارہ جنگ بوتا، پیدائشی ہم بوتا، اور اے ٹیمبا دوبارہ پدا جنگ بوتا۔ بہرحال مہر نبوت دپ جنگ بو، قلب اطہر شودگ بو۔ اشیا چی بعد براق سواری آرگ بو۔ براق، برق، بجلی، کرنٹ۔ اور براق یک انچی تیزی، آرا چی مستری سواری۔ اور یک سکی تیزی سواری، خدائے شان، خدا مہربان، خدائے قدرتیں بس۔ اشی عجیب و غریبی اسپیڈی۔ ایشی تیزی چہ برق و بجلی ءَ چہ بھی تیزتریں، کرنٹ ءَ چہ بھی ایشی تیزی گیشتریں۔ حالانکہ دنیا ءِ توکا مستریں تیزتریں اسپیڈ ءَ روشنی ءَ گی۔ روشنائی اسپیڈ سک تیز ہے۔ ادا تو لیٹ ءَ بجا انتظار نہ لوٹی، ہر جگہ لگی، ہر جگہ چم کار کنن لگی۔ براق یک قدمی ادا، یک قدمی ہما اود تک چم کار کن ہمودر۔ چم سک دور کار کن۔ تو ہما جاگہ تک کہ چم کار کناں، دومی قدم ہمودا کپی۔ اے پیمی اسپیڈ۔ حالانکہ روشنی ءِ اسپیڈ ءِ حالت ایش انت کہ روشنی یک سیکنڈ یا 3 لکھ کلومیٹر سفر کن۔ یک سیکنڈ یا 3 لکھ کلومیٹر یک سیکنڈ یا سفر کن۔ اور براق یک انچی سواری ہی کہ ایشی چی بھی ہزاراں درجہ تیزتر، ایشی نام نہیں آئی کر۔ تو اے پیمیں اللہ تبارک و تعالی وتی شان۔ حضرت میکائیل گوں حضرت جبریل امین گوما براق سواری حاضریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم براق سواری سوار بی، سوار بوگے گوما گوں براق ٹہل کنگ لگی۔ ٹال کنگا لگی۔ حضرت جبریل امین گوشی براقا، او براق سواری، مرچی تک اے پیمیں عزت داریں سواری ترا نہ رستا۔ اے مرچی چی ساری اے پیمیں عزت داریں پاسنجر ترا نہ رستا۔ مرچی تئی شان و عزتیں کہ اے پیمیں عزت داریں مکرریں معززیں محترمیں ترا یک بندہ اے رستا کہ تئی سرا سواریں کہ ایشا چی بعد اے پیمیں عزت دار تریں انسان نیستیں۔ بس فوراً عید بی۔ وھدے کہ اے گوشی رسول اللہ ایں، براق عید سٹی، غمزدہ بی، پریشان بی، شرمندہ بی، ادب گما اوشتی، واجہ سوار بی۔ اے طریقہ براق سفر شروع بی۔ براق دیما روان، کموکے دیما رو، حضرت جبریل سواری داری، واجہ فرمائنی، ایرا ادا دو رکعت بوان، سفر جاری نو، ٹھیک ہے۔ حضرت جبریل فرمائے، حضرت جبریل صادق امینا گوشی، جبریل امین صادق امینا گوشی کہ ادا تو دو رکعت بوان۔ واجہ دو رکعت وانی، دو رکعت وانگا بعد دوبارہ پدا سفر شروع بی۔ پدا دیما روان، واجہ حضرت جبریل امین فرمانی، تو زانے تو معلومی ترا کہ چونیں جاگہ یا کوام جاگہ ہا؟ یہ انچیں جاگہی واجہ فرمائیں نخلستانی علاقہ، یہ مچ مچیں، مچ مچیں۔ واجہ فرمائیت کہ تو، از جبریل امین فرمائے، واجہ جاگہ زانے کون جاگہ؟ گوشی من نزانی، من معلوم نہیں۔ گوشی ہما جاگہ ہیں کہ شوشن یثرب، یہ مدینہ شریفیں۔ اور ادا تو ہن قریب ہجرت کنے کائے و ہمدا وتی زندگی پدا بسر کنے۔ پدا سواری سفر شروع، دیما روان، دگہ جاگہی کہ حضرت جبریل امین صادق امینا گوشی دگہ دو رکعتی جاہا بی بوان۔ جبریل امین گپے گوما رسول اللہ ایر کے دو رکعت وانی۔ جبریل امین فرمائنی، ای جاگہ ہما جاگہی کہ ایشی طور سینا نیمگیں، ای ہما جاگہی کہ ہما جاگہ کریں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی مولا کریم گوما ہم کلام بوتا۔ ادا حضرت موسیٰ علیہ السلام گوتی مولا کریم گوما گپ جتا، کلام کتا، ای ہمی جاگہ۔ ایشی چی بعد سفر دیما شروع، دیما روان دگہ جاگہی کہ واجہ فرما حضرت جبریل امین صادق امینا گوشی ایرا دگہ دو رکعت بوان۔ واجہ ایر کے پدا دو رکعت وانی، دو رکعت وانگا بعد جبریل امین صادق امینا گوشی کہ ای جاگہ نام مدینی کہ حضرت شعیب علیہ السلام لوگانی نیمگی۔ ایشی ءَ چی بعد واجہ پدا سوار بی، پدا دوبارہ سفر شروع، دیما روان روان، دگہ جاگہی کہ رسول اللہ را جبریل امین گوشی پائی را پدا دو رکعت بوان۔ حضرت جبریل امین وھدی کہ گوشی صادق امینا دو رکعت بوان تو صادق امین صلی اللہ علیہ وسلم ایر کپی پدا دو رکعت وانی۔ واجہ کہ دو رکعت وانی، دو رکعت وانگا بعد حضرت جبریل امین گوشی کہ اے ہما جاگہی کہ اے جاگہ نامی بیت اللحم، اے ہما جاگہی کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام رب تعالی مہربانیا چی ادا پیدا بوتا، حضرت عیسیٰ علیہ السلام جاہ پیدائشی۔ ادا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام وتی رب مہربانی و قدرتانی گوما پیدا بوتا، اے ہما مبارکی جاگہ۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ما شمارا صحیح سمجھگ و سیرت سر عمل کنگ توفیق نصیب بکن۔ وآخر دعوانا۔